الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ درستاں چہ پیش کیچ ءِ سرزمین ءِ سرا ما وتی گوادر ءِ آؤکیں سنگتاں، بلکیں وتی دشت ءِ، تمپ ءِ، مند ءِ، بلیدہ زامران ءِ او داں پنجگور و آواران و ایدگہ سنگتانی منتا گراں کہ پہ وتی حق ءِ لوٹگا در اتکگ انت و وتی حقا زاننت و وتی حقا پچ گپت کننت۔ اچھا، اے مردا یک ایٹیگی مئے سرا مسلط کتگ، بلکیں اے ایٹیگی نئی، مئے سرا یک توک نالتی و یک شومک ریچی۔ ما انشاءاللہ تعالی نوجواناں، پیراں، کماشاں دزبندی کناں کہ آ ہر ٹیما مارا وتی بیہارانی توکا کنت، بری یک شکلیا مارا لوٹانیت، مارا نوں اے پارمانی پر کنگا دم برتگ، مارا اے ایٹیگانی جنگا دم برتگ، مارا اے زہانی ورگا دم برتگ۔ ما وتی حقانی لوٹگا زاناں و ما وتی حقا ترا لوٹت کت کناں و ما وتی حقا ترا گپت کت کناں، ما وتی حقا ترا گراں۔ او ما وتی عواما، بلکیں مکران نا، ما پلیں، ما پوریں مکران باشعوریں عواما، ما پوریں بلوچستان باشعوریں عواما گوشگ لوٹاں، سرپد کنگ لوٹاں، چہ عوامی تحریک نیمگا اے یک مئے جنزے، مئے نوجواناں، مئے پیراں، مئے کماشاں، مئے بزرگاں چست کتگ۔ اگاں ایشی ءِ دیما برگ ءِ واسطہ مئے سر کٹائینگ لوٹیت، ما وتی سر کٹائینگ ءِ واسطہ تیار آں۔ ما وتی اے بارڈر مئے پت و پیرکی میراثی، اے ساحل مئے پت و پیرکی میراثی، تو مارا وتی لوگ ءَ روگا نیلے۔ ما آئی ءَ سرپد کنگ لوٹاں، ما آئی ءَ گوشگ لوٹاں، اے ایٹیگ کہ تو مئے سرا آورتگ، مرچی پنجگور ءِ حالا بچار۔ براتاں، شما درستی سرپد ات کہ مرچی پنجگور ءَ 1000 ایٹیگ اعلان کتگ، 1000 ایٹیگ جاگہ 3000 گاڑی جمع انت۔ آیا مئے کاروبار دنیا ءَ دگہ جاگہ کاروبار نیست؟ واگہ بارڈر نہیں؟ تئی افغانستان بارڈر ءَ تک 23 سال ءَ جنگ چلتگ، اودا نیٹو کہ آدگہ ملک آیاں اودا کاروبار کننت، آ بند نہ بیت۔ اچھا، تو گوشے کہ انڈیا مئے یک ازلی دشمنے، مئے ریاست دشمن انت، اودا کاروبار بند نہ بیت، اودا تئی ریلوے ٹریک، تئی بس، تئی ایدگہ سسٹم چلنت، گڑا آیا بلوچ بارڈر ءَ، بلوچ ساحل وسائل ءَ بلوچ کار کت نہ کنت؟ تو پرچا وتی راہ بیہال کتگ؟ تو پرچا مارا بیہار دیئے؟ آیا ما کد و کدا اے گژنگی ءِ، اے بزگی ءِ، اے لاچاری ءِ نان ءَ ورنت؟ شما لاچاری ءِ نان ءِ ورگا تیار ات؟ شما لاچاری نان ورت؟ شما بے عزتی برداشت کت کنت؟ براتاں، من شمارا گوشگ لوٹاں، انشاءاللہ تبارک و تعالی ہمت بکنت، حوصلہ بکنت، جہد بکنت، کس شمئے حقا پچ گپت نہ کنت۔ بلے بشرطی شما ایماندار ببت، شما قابل ببت ہما چیزے۔ آ مارا ہمے واسطہ اے چیزے دیگا تیار نہ انت کہ شما اے چیزے زورگ حقدار نہ ات۔ ما الحمدللہ، الحمدللہ، ما وتی حقا زاناں و ما وتی حقا ترا گپت کناں۔ تئی ایٹیگ کہ یک شومکیں ریشی تو مئے گٹا لوپ کتگ، یک ٹوکنی کہ آ مئے ہانہ جنگی سبب انت۔ ارے یار، ڈسٹرکٹ کیچ ءَ، ڈسٹرکٹ کیچ ءِ باشعوریں عوام 200 ٹوکن تو پرشتہ ءِ دستا بدے، تو آسمان ءَ پرشتہ ءَ بیار، حضرت امام مہدی علیہ السلام ءَ بیار، آئی دستا بدے۔ آ تربت ءَ پہ 200 ایٹیگ ءَ چلان کت کنت؟ تو بری مارا ٹریڈ یونین نام سرا میڑینے، بری مارا پہ لوگ کمیٹیان سرا میڑینے۔ اے برات یک کمیٹی یا کتگ، آ برات یک کمیٹی یا کتگ کہ من وجہ لوگی کمیٹی بنائتگ، تو کمیٹی کرا بلوتی ٹوکنا بگے۔ زاناں من نزاناں، اے ایٹیگ جوڑ کنوک کے؟ من گوشگ لوٹاں و سرپد کنگ لوٹاں وتی قوم ءَ، اگر اے ایٹیگ ءِ واسطہ، ما وتی حق ءِ واسطہ، ما وتی نان ءِ واسطہ، ما و بلوچ قوم وتی ننگ و ناموس ءِ واسطہ پد نہ کنزاں، ما پد نہ کنزاں۔ او ما خاص کر بارڈر سرے نندوکیں جواناں، پیر و کماش بزرگاں، آں گوشگ لوٹاں و آں سرپدی دیگ لوٹاں کہ مرچی بارڈر سرا کس اے نیمگ و آ نیمگا شت نہ کنت۔ اے مئے صدیوں سال رشتہ ای کہ مئے رشتہ یک انچیں رشتہ ای و ہزاراں سال است انت۔ او تو مارا وتی لوگانی روگا نیلے، آیا مارا راہداری ء کم نیست؟ ما وتی سورا شت نہ کناں ملکا، ما وتی پرسا وتی جنازہ شت نہ کناں۔ اے مئے حق انت، ما وتی حق ء لوٹگا انشاءاللہ رواں۔ منتا گراں واجہ حسن واڈیلہ صاحب ء چہ گوادر ء او آل پارٹیز ء او کیچ ء نوجوان طبقہ، بزرگ طبقہ، انشاءاللہ تعالی شما ہنچو گوں عوامی تحریک ء ہمگرنچ بہ بیت، انشاءاللہ تعالی شمئے منزل کامران انت، شمئے منزل آسان انت، شمئے شکر گزار انت۔